বিসমিল্লাহির রহমানির রহিম। بسم الله الرحمٰن الرحيم خاص ساراهه الله پاڪ جي لاء آهي جو سڀني جهانن جو پالڻهار آهي. ڏاڍو مهربان ۽ رحم وارو آهي. انهيء ڏينهن جو مالڪ آهي، جنهن ڏينهن ماڻهن کي سندن ڪمن جو بدلو ملندو. اي خدا! اسان فقط تنهنجي ٻانهپ ڪريون ٿا ۽ فقط تو کان مدد گهرون ٿا. اي خدا! اسان کي سڌي واٽ ڏيکار. انهن ماڻهن جي واٽ ڏيکار جن تي تو نعمتون ڪيون، نه انهن جي واٽ جن تي غضب ٿيو ۽ نه انهن جي راهه جي گمراهه ٿيا ۽ واٽ ڀلجي ويا.